مان پيرن جو پير سج اڀرڻ واري جڳهه تي هجان، منهنجي مريد تي مشڪل اچي وڃي، مريد سڏ ڪرڻ ڪم تنهنجو آ، راڙ ڪري ڍڪ نه ڏيان ته عبدالقادر جيلاني ناهيان. هٿ مٿي ڪري راڙ ڪري ڀيڄ ڏين. لکين ڪرامتون دستگير جون هيون. انهن مان هيء به ڪرامت ٻڌ. پيرن جو پير آ. پنهنجي منبر تي ويٺا ها بيان پيا فرمائن. ادا اهو بيان به ته بيان هوندو جنهن بيان ۾ هزارين ڪافر مسلمان ٿيندا ها. هڪڙو بيان ڪري لهن ته هزارين ڪافر مسلمان ٿين، انهن جون تقديرون مٽجي وينديون جيڪي پيرن جي پير دلبر دستگير جي محفل ۾ ايندا. بيان پيو هلي، بيان هلندي هلندي ان محفل ۾ هڪڙو نانگ آيو. مشهور ڪرامت، نانگ آيو، ماڻهو جڳهه ڇڏيندا ويا، نانگ اڳتي هلي جڏهن منهنجي پيرن جي پير دلبر دستگير جي پير مبارڪ وٽ آيو آ. سبحان الله سبحان الله. جيڪي عاشق هيا اهي غمگين ٿيا. الا يار اسان جي مرشد کي تڪليف ته نه ڏيندو. سبحان الله. وري جيڪي منافق ويٺا اهو ڏنگي بس اهو ڏنگي اهو دستگير تها ڪئي. پر ان انڌن کي ڪهڙي خبر ته نانگ به دستگير کي سڃاڻڻ وارو آ. اهو نانگ اڳتي وڌيو، منهنجي پيرن جي پير جي پير مبارڪ تي منڍي رکيائين. پيرن جي پير جو بيان هلي پيو، بيان ۾ ڪو به خلل نه آيو آ. جيئن بيان هلي پيو ته ائين ئي هلي رهيو آ. اهو نانگ آهستي آهستي مٿي چڙهندو ويو، ڄنگهه مبارڪ تان چڙهي ڪري چيلهه مبارڪ کي وڪڙ ڏئي ڪري مٿي اچي پيو، اڃا بيان هلي پيو. چيو الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. خبردار جيڪي الله جا دوست آهن انهن کي دنيا ۾ ڪوئي خوف آ نه ڪو غم آ. اڙي جيڪو منهنجي رب کي سڃاڻيندو آ دنيا جي هر شيء ان کي سڃاڻيندي آ. جيت جڻا جانور انهن کي به خبر آ جيڪو رب کي سڃاڻي دنيا ان کي سڃاڻي وٺندي آ. الله اڪبر جيڪي رب جا پيارا نه انهن کي دنيا ۾ ڪوئي خوف آ نه ڪو غم آ. او جنهن جي دل ۾ رب جو خوف اچي دنيا جو خوف ختم ٿي ويندو آ. جنهن جي دل ۾ رب جو خوف نه اچي ته دنيا سڄي جو خوف ان جي دل ۾ آ. پيرن جي پير جو بيان پيو هلي، ڪا پرواهه ئي ڪانهي ڪا نانگ جي ڳچيء کي وڪڙ ڏنو، پنهنجي منڍي پري ڪري منهنجي دلبر دستگير جي چهري جو ديدار پيو ڪري. ديدار پيو ڪري ته پيرن جي پير منڍيء کان اٿس. سبحان الله. ڏي خبر ڪيئن آيو آن. سبحان الله. او سهڻا ديدار جي لاء. جيڪو چئي ٿو نبي موجڙا توبه نعوذ بالله اڙي دستگير جهڙو ته ٿي ڏيکار. ٻه ٽي نانگ وجهيس ڪلهي ۾ ته ڪجهه سٽيس ته خبر پئي. سبحان الله. ڏاڏا ته چئو. سبحان الله. اسپتال ته ايڏي پنهنجي. سبحان الله. او نانگ ڪيئن آيو آن ديدار جي لاء. او سائين سالن کان تڙپان پيو ته اوهان جو ديدار ڪيان. پاڻ هاڻي مون کي ڇڏيو ته مان وڃان ديدار ڪيو آ. منهنجي پيرن جي پير فرمايو نانگ مان ائين اڄ توکي ڪونه. ڇڏيندس. نانگ عرض ڪري سهڻا ڪيئن ڇڏيندو؟ ته پيرن جو پير ٿو فرمائي شان سمجهه ۾ اچئي. سڄي محفل واري رڙ هڪ پاسي، هيء اها دل واري دانهن ڪجان جو دستگير جي در تي نعرو قبول ٿي پئي. پيرن جو پير ٿو فرمائي او نانگ اڄ مان پيرن جي پير سان واعدو ڪر جاتي منهنجو نالو ايندي ڏنگ نه هڻندين. ان عرض ڪيو سهڻا ڏنگ ته ڪو نه هڻندو، تنهنجي نالي جو ڪو ليڪو ڪڍندو، ڦٿڪندي ڦٿڪندي مري ويندس، ان ليڪي کان به ٻاهر نه اهڙو پيرن جو پير ملي ٻيو ڇا کپئي؟ جن کي پير مليا، ڇو جو اسان دستگير جو در ورتو آ. چئو سبحان الله. سبحان الله. هڪڙو دستگير جو مريد آ، سبحان الله. ڪامل جي دربار ۾ وڃي ڪشف ڪيائين. سبحان الله. ڏاڍا چئو سبحان الله. ڪشف ڪيائين، ڪامل جي دربار ۾ ويٺو آ، ڇا ڏسي هزارين ماڻهو ٿا اچن. سائين منهنجو هي ڪم آ ٿي ويو، سبحان الله. هي ڪم آ ٿي ويو، هي ڪم آ ٿي ويو. اهو ڪامل ٿو پڇا ڪري غلام ايترا ماڻهو اچن ٿا، انهن جا ڪم ٿين ٿا، تون پنهنجي دل جو راز ڇو نٿو ٻڌائين؟ تنهنجو به ڪم ڪري ڇڏيان. اهو هٿ ٻڌي عرض ڪرڻ لڳو سهڻا مان دستگير جو مريد آهيان، زيارت ته سڀني ڪاملن جي ڪندو آهيان، ڪم مان پنهنجي مرشد دستگير کي ڪندو آهيان. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو. او سهڻا ڪم مان پنهنجي مرشد کي چوندو آهيان، ديدار سڀني جو ڪندو آهيان، پر دلن جا راز مان پنهنجي ڪامل جي دربار ۾ رکندو آهيان. اڃا عرض مس ڪندو آهيان، منهنجا عرض پورا ٿي ويندا آهن. ان جي ڪري ڪنهن عاشق چيو دنيا ۾ نه تنهنجو مٽ ثاني ثاني، تون آ محبوب سبحاني، تون آ محبوب سبحاني، دنيا ۾ نه تنهنجو مٽ ثاني ثاني، تون آ محبوب سبحاني. جنهن جي دل ٺري ٿي چوي او هر ڪامل کي فيض اوهان جو، هر وليءَ تي قدم توهان جو، هر وليءَ تي قدم توهان جو، هر وليءَ تي قدم توهان جو، مديني واري جي نشاني نشاني، محبوب سبحاني، تون آ محبوب سبحاني، دنيا ۾ نه تنهنجو مٽ ثاني ثاني، تون آ محبوب سبحاني، تون آ محبوب سبحاني. 12 سالن جا ٻيڙا تاريا، او راجا رڙ سبحان الله، جهر جنگ ۾ لڳائي نعرا نعرا، 12 سالن جا ٻيڙا تاريا تاريا، 12 سالن جا ٻيڙا تاريا، 12 سالن جا ٻيڙا تاريا، تون ولين جو باني باني، تون آ محبوب سبحاني، تون آ محبوب سبحاني، دنيا ۾ نه تنهنجو مٽ ثاني ثاني، سبحان سبحاني، تون آ محبوب سبحاني، दुनिया में न तुंहिंजो मत सानी सानी सुभानी गौसे आज़म जो ही शाना सईद लक़ब मदनी माना लक़ब मदनी माना दिनो लक़ब मदनी माना थिया दुश्मन के परेशानी शांति तू आखिरी परिवार तव्हां त चओ तू महबूब सुभानी दुनिया में न तुंहिंजो मत सानी सानी तू महबूब सुभानी तू महबूब रब शाल करम करे मुंह ते साईं में तो शेर लिखां मां तोते मिठो शेर लिखां मां तोते मिठो शेर लिखां मां तोते आया गुल अहमद सजदा आया गुल अहमद शाह जिलानी जिलानी तू महबूब सुभानी तू महबूब सुभानी दुनिया में न तुम मत सानी सानी तू महबूब सुभानी तू भेजी दस्तगिरी कोन थको मूं थकिजी पियो।